مان ڪوشش به ڏاڍي ڪيم ته نوڪري ملي ۽ ان زماني ۾ مان 84 ۾ گريجوئيشن ڪئي آهي. اڇا. ان زماني ۾ مينار پاڪستان لاهور تي جمعيت علماء اسلام جي طرفان هڪڙي تمام وڏي ڪانفرنس ٿي ۽ ان ۾ مان تقرير ڪيم جنهن ۾ مان سنڌ جو ڪيس پيش ڪيو. چئني صوبن جا وڏا وڏا عالم ۽ لکن جو اجتماع هو ۽ منهنجي ان تقرير جو عنوان اهو هو، سنڌ جو مقدمو. ان زماني ۾ حنيف رامي هڪڙو ڪتاب لکيو پنجاب ڪا مقدمه ۽ ان ۾ هن تمام وڏي زيادتي ڪئي ۽ ان اهو ثابت ڪيو ته شايد سڀ کان وڌيڪ مظلوم پنجاب آ، حالانڪه حقيقت اها آهي ته سڀ کان وڏو ظالم پنجاب آهي ۽ اسان سان وڌيڪ زيادتيون ٿيون آهن، ليڪن هن تصوير جو هڪڙو اهڙو رخ ماڻهن جي سامهون پيش ڪرڻ جي ڪوشش ڪئي، جنهن ۾ هن مظلوم کي ظالم قرار ڏيڻ جي ڪوشش ڪئي ۽ ظالم کي مظلوم قرار ڏيڻ جي ڪوشش ڪئي. اهو تازو مون کي انهن ڏينهن ۾ ڪنهن دوست ڪتاب ڏنو، مان اهو پڙهيم ۽ مان ان تقرير ۾ سنڌ جو مقدمو پيش ڪيو. پوء ان ۾ مان اهو به ٻڌايم ته سنڌ ۾ تقريباً اسان جا 8-10 هزار ڪواليفائيڊ ڊاڪٽر جيڪي آهن اهي بيروزگار آهن ۽ منهنجي ڏاڍي سخت تقرير هئي. ان کان پوء مهيني جي اندر مون کي گهر ويٺي آرڊر مليو ته توهان جناح اسپتال ۾ توهان کي اسان ميڊيڪل آفيسر ڪري رکون ٿا ۽ توهان اچو. مان چيم ته هاڻي اها نوڪري وٺندس، چوندا ته بابا هي پوء ٽڪن تي وڪامجي ويو. بس پوء مون کي منهنجي ضمير اجازت ڪونه ڏني ۽ پوء منهنجي ڊاڪٽري ڊاڪٽري رهجي وئي ۽ هاڻي مان هن ديني فيلڊ کي. وابستگي ڪنهن سان هجي يا نه هجي، هر ڪنهن جو دين ڌرم پنهنجو آهي ۽ هر ڪو پنهنجي الله کي وڃي پاڻ جواب ڏيندو. مان مذهبي بنيادن تي شدت جو قائل ڪونهيان ۽ جيڪڏهن ڪو پريچ ڪري ٿو يا تبليغ ڪري ٿو يا واعظ ڪري ٿو يا تقرير ڪري ٿو ته ان جي مٿو فرض آهي ته هو محبت سان ڳالهائي، گندي ٻولي استعمال نه ڪري. اسان وٽ جيڪي مذهبي جهيڙا ٿين ٿا ان جو بنياد به اهو آهي جو 99% مذهبي اڳواڻ اڻ پڙهيل آهن. Really? ها بلڪل، جيڪڏهن توهان ڪڏهن ڪا جاچ به ڪئي آهي ته جنهن امام جي ڪڍ توهان نماز پڙهو ٿا اهو واقعي ڪجهه پڙهيل ڪڙهيل به آهي؟ توهان جي لاء ته هر ڏاڙهي وارو اهي سرٽيفائيڊ ناهن ڇا؟ مطلب ڪنهن مدرسي مان؟ ڪجهه به ڪونهي، ڪجهه به ڪونهي. 90% پير فقير جن جا هزارين مريد آهن اڻ پڙهيل آهن، جن کي ڪا دين جي ڄاڻ ئي ڪانهي، جن کي قرآن پاڪ جي معنيٰ ڪونه ٿي اچي، قرآن پاڪ جي.